السلام علیکم گائز، کیا حال ہن تہاݙے؟ امید کریناں تساں وی ٹھیک ہوسو، طبیعت صحت ٹھیک ہوسی۔ تے میں ہاں تہاݙا دوست منتظر، تساں ݙیہدے پئے وے شاہ جی دے ولاگ۔ تے اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ݙسیندے سے، میرے آئے کھڑن دوست نال علی بھائی تے اپݨا اسد بھائی تے نال ہن پئے ݙو ہی پیارے دوست سہیل بھائی تے اونی بھائی۔ جی۔ کیا حال ہن تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اسد بھائی، پوری ٹیم دا کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہے بھائی، طبیعت صحت ٹھیک ہے؟ تے سب دوستاں توں گزارش ہے جیڑھے نیو نیو ممبر آندے پئن سارے چینل کر گھنسو سبسکرائب۔ ٹھیک ہے بھائی جان، تساں وی آکھو نا، کیا کر گھنسو چینل کوں؟ سبسکرائب۔ ٹھیک ہے، لازمی کریسو تے آئندہ وی ولاگ تہاکوں روزانہ ݙکھیسوں وی آئی پی۔ تے بھائی جان کیا حال ہن تہاݙے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی اللہ دا شکر ہے۔ السلام علیکم گائز، اڄ ݙو دوست آئے کھڑن، اساں کریندے پئے سے سائیکلاں دا مقابلہ۔ تے بھائی جان کیویں ولا، تساں ریڈی وے؟ جی ہاں۔ تساں بھائی جان، اسد بھائی؟ جی ہاں، ریڈی ہے۔ چلو، تے سائیکلاں دا مقابلہ لاوݨا ہے۔ تے تہاکوں ݙسدی پئی ہوسی پچھے بیک سائیڈ تے پلی۔ اوتھی اگر پہلے کون ویندے ولا، اے ݙیہدے سے۔ تے تہاکوں ݙوہاں کوں برابر کریسوں تے ولا تہاݙا لوا ݙیسوں مقابلہ۔ تے جیڑھے جیڑھے نیو ممبر آندے پئن سارے چینل کر گھنسو سبسکرائب۔ تے نال اپݨا پیارا جیہا کمنٹ ݙیسو، لائک کریسو، شیئر کریسو براڈ کوں۔ تے بھائی جان تہاکوں وی آئی پی ویڈیو بݨا کے ݙکھیسوں، روزانہ دے بیس تے ولاگ بݨا کے۔ ساݙے نال رہسو، ساݙا تعاون کریسو، نال سبسکرائب کیتی رہسو بھائی جان۔ ایویں نہیں بھائی جان؟ جی ہاں۔ ٹھیک ہے، انشاءاللہ۔ تے بھائی جان لویندے پئے سے مقابلہ، ولا سٹارٹ کریندے سے۔ بھائی جان ریڈی تھی ونڄو، آؤ نا، سائیکلاں برابر کر گھنو تے تہاکوں ݙکھیندے سے ماحول۔ بھائی جان ریڈی ہے تساں؟ جی ہاں۔ اسد بھائی تساں ریڈی ہے؟ جی ہاں۔ اونی بھائی؟ جی ہاں۔ تے آدھی سارا کھڑے امپائر، امپائر بھائی، سہیل بھائی تساں اے ݙساؤ۔ تے فیصلہ کرنا تساں۔ جی ہاں۔ کہ کیڑھا جیتے تے کیڑھا ہارے۔ ٹھیک ہے۔ تے ولا ساکوں ݙسائے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے بھائی جان شروع کریندے سے ولا اڄ دا مقابلہ۔ تے بھائی جان جیڑھا لمحہ تک آکھاں سٹارٹ کر ݙیسو۔ چل بھائی، امپائر بھائی اشارہ کر۔ 1، 2، 3، گو۔ حال بھائی جان، کیا لڳدے تہاکوں، کیویں؟ ݙوہائیں جیت ڳئن، برابر ڳئن۔ اچھا، فی الحال تو برابر ڳئن۔ جی ہاں۔ تو ولا تہاݙا لویندے سے مقابلہ۔ 1، 2، 3، گو۔ آؤ نا بھائی جان، آؤ نا۔ فرسٹ نمبر تے بھائی جان ہن اسد بھائی۔ تے اے بھائی جان اونی بھائی ہونی لڳے ڳئن سائیڈ تے۔ بھائی جان فرسٹ نمبر ہے تہاݙا۔ جی ہاں۔ تے ہݨ تاں کش ݙتی ونڄے، ݙساؤ۔ بھائی، پیسے ݙے۔ ٹرافی وغیرہ ݙتی ونڄے۔ جی ہاں۔ تے بھائی جان ہونی کوں ݙیسوں ٹرافی انعام وچ، ایویں نہیں امپائر بھائی؟ جی ہاں۔ تے جیڑھا ویلے بندہ فرسٹ آندے، اوکوں ݙتی ویندی ٹرافی۔ بھائی جان ہونی کوں ݙیسوں ٹرافی، تہاݙے واسطے ٻہوں وݙا اعزاز ہوسی بھئی تساں سائیکل دا مقابلہ جیت ڳئے وے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں تہاکوں سائیکل دے مقابلے دی خوشی مبارکباد ݙینا۔ جی ہاں۔ تساں جیت ڳئے وے۔ جی ہاں۔ ساݙی طرفوں تہاکوں چھوٹا جیہا انعام۔ تساں خوش وے؟ جی ہاں۔ اے ساݙا جوان جیت ڳئے سائیکل دے مقابلے چ۔ اے ہار ڳئے۔ ولا وی شاباش ݙیندے سے، انشاءاللہ سٹرگل کریسے۔ تے انشاءاللہ بھائی جان ہونی جیت ویسن۔ مقابلے چ جیتسی۔ انشاءاللہ۔ بھائی جان، کلیپنگ۔ تے بھائی جان، تساں ݙساؤ، تساں سائیکل مقابلہ جیتے وے، تاں کیویں خوشی محسوس تھیندی پئی؟ جی ہاں۔ کیا خوشی محسوس تھیندی پئی تہاکوں؟ مقابلہ جیت ڳیا۔ اچھا، تے خوش وے تساں؟ جی ہاں۔ ٻہوں؟ ہو۔ انشاءاللہ۔ اللہ پاک تہاکوں مزید کامیابی ݙیوے۔ آمین۔ تے امپائر بھائی، تساں کیا آکھسو ایندے بارے؟ بس ٹھیک ہے، اڳلی پھر اے جیتسی ولا۔ جی جی، سہیل بھائی تساں؟ جی۔ اونی بھائی؟ جی۔ تساں ݙساؤ۔ سٹرگل کریسو، اڳلی واری تساں جیتسو انشاءاللہ۔ جی ہاں۔ تے محنت کرو، تہاکوں مزید محنت ضرورت ہے۔ تے انشاءاللہ تساں جیتسو۔ جی ہاں، ٹھیک ہے۔ نیکسٹ گیم ساݙی ہے پئی اپݨے دوستاں دا کریندے پئے سے دوڑ۔ تے بھائی جان دوڑ دا مقابلہ ہے، جیڑھا بھائی ویسی او سامݨے والی پلی تے، اوتھی کر فرسٹ کون آندے؟ نہیں آندے پئے۔ حال بھائی جان تساں ریڈی وے سہیل بھائی؟ جی ریڈی سے۔ بھڄݨ واسطے تیار ہو تساں؟ جی تیار تے سے۔ اپݨا اونی بھائی؟ جی ہاں۔ تساں وی ریڈی وے؟ جی ہاں۔ بالکل ریڈی پوزیشن ہی کھڑن بھائی جان ہونی۔ تے انہاں دا کریندے پئے سے مقابلہ۔ تے کپتان صاحب تساں آ ونڄو یار، اسد بھائی، ہیلو، آ ونڄ۔ آ ونڄو تساں وی۔ ساݙا کپتان آندا پئے اسد بھائی۔ آ ونڄ بھائی جان، جلدی آ۔ نہیں دا۔ نہیں، نہیں چنگا۔ حال کپتان صاحب، انہاں تھیندا پئے مقابلہ، تے تساں کرنا انصاف۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے بھائی جان، تساں ریڈی وے؟ جی ریڈی۔ تے ٹھیک ہے انشاءاللہ۔ بھائی جان ہن بھڄݨ واسطے تیار۔ تے توں کھڑ تاں، 1 2 3 گو آکھسیں۔ 1 2 3 گو۔ ہاں، چلو۔ 1 2 3 گو۔ حال بھائی جان ݙساؤ۔ جی۔ کیا ݙٹھا تساں؟ برابر تھئے نی؟ برابر تھئے، اون بھائی اڳاں جیت ڳئے۔ اچھا، جی ہاں۔ کنفرم ڳالھ ہے؟ کنفرم ہے، پلی تک دوڑ لاوݨی ہے۔ تے بھائی جان تساں ݙساؤ، اون بھائی جیتا ہے یا؟ اون بھائی۔ اون بھائی، پکی ڳالھ ہے؟ یا۔ تساں ݙٹھا ہے؟ یا۔ اچھا۔ یا۔ چل۔ ہالے بھائی جان، ہݨ تساں کیا چاہندے وے؟ کیا فیصلہ کیتا تساں؟ ٻول۔ ݙساؤ۔ جی۔ کیا فیصلہ کیتا تساں؟ میں معذرت چاہندا تے او ویڈیو میں ݙٹھی کون ہئی۔ اچھا۔ تے اوں ویڈیو چ ݙوہائیں برابر تھئن۔ اچھا، ولا ہݨ کیا چاہندے تساں؟ انعام جیڑھا ہے پیا کیکوں ݙتا ونڄے؟ انعام ݙوہائیں کوں نہ ݙتا ونڄے۔ ولا؟ میں آپ پا ݙیساں۔ پاؤ۔ اون بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ یہاں پہ کوئی انعام ݙیوݨا چاہنا؟ او سہیل بھائی، کہیں کوں نہیں ݙیوݨا، میں آپ پیندا۔ اچھا۔ جی ہݨ ایندا کیا فیصلہ چاہندے وے کہ دوبارہ دوڑ کرائی ونڄے؟ جی ہاں، دوبارہ دوڑ کروائی ونڄے۔ تساں کیا آکھسو بھائی جان؟ دوبارہ دوڑ کرائی ونڄے کونا؟ نہیں، بس ٹھیک ہے۔ نہیں کراوݨا؟ میں برابر تھئے سے، بس ٹھیک ہے۔ جی ہاں۔ تساں ایہا چاہندے وے، برابر تھئے وے، کرائی ونڄے دوڑ یا نہ؟ برابر تھئے نا۔ اچھا، نہیں چاہندے مطلب تساں۔ ہاں۔ تو بھائی جان چلو، ویلا اے فیصلہ تھی گڈ امپائر دا، کیونکہ ݙوہیں تھئن برابر۔ جی تے ہاں۔ امپائر بھائی ہوݨی پا کے تے آپ ہار۔ کیویں بھائی جان؟ جی ہاں۔ کیویں، تساں آپ خوش ہی وے؟ او۔ تے تہاݙا کہیں نال مقابلہ کرایا ونڄے دوڑ اچ، اے ݙساؤ۔ ہاں۔ ایندا تے میݙا۔ آؤ۔ چلو ولا انہاں ݙوہاں دا کرویندے سے مقابلہ۔ تے ایندے چ امپائر ہوسی بھائی ساݙا نیو ہی کے پیا علی بھائی۔ علی بھائی۔ تے انشاءاللہ اے تاں صحیح سی فیصلہ کریسی۔ تے ٹھیک ہے بھائی جان۔ ٹھیک ہے۔ تے اے پئی ہے بارڈر لائن، علی بھائی، ایویں ڳالھ ہے، بارڈر لائن ہے۔ جی ہاں۔ تے ولا مقابلہ کریندے سے شروع۔ تے سٹارٹ کر، 1 2 3 گو۔ آؤ۔ بھائی جان، ٻہوں سٹرگل کریندے پن، بندے آندے پن۔ تے کیسے ہی نے بھائی جان، کون جیتا؟ برابر ہن؟ کنفرم ڳالھ ہے؟ جی، کنفرم ڳالھ ہے۔ تے ولا مقابلہ کریا ونڄے حساب ہے، تاں برابر ہی آندے پئے تساں۔ جی۔ ہاں بھائی جان۔ جی۔ بیک ویڈیو کر کے ݙیہدے سے، اگر آن برابر تے ولا انہاں دا مقابلہ کریندے سے ولا۔ شروع ہے۔ 1 2 3 اینڈ گو۔ 1 2 3 گو۔ واہ بھائی جان، کوئی فیصلہ تھیا کونا یا ویڈیو ݙیکھوں ولا؟ ویڈیو ݙیکھدے سے۔ ٹھیک ہے۔ تو بھائی جان ݙیہدے سے ویڈیو، کیوں بھائی جان برابر آئے نے؟ نہیں، میݙے ݙیکھݨ اچ میں غور تاں نہیں کیتا، بہرحال ویڈیو دوبارہ ݙیہدے سے۔ چلو ٹھیک ہے۔ ݙیہدے سے۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اون بھائی ہݨ جیت ڳئن۔ انہاں ٻہوں محنت کیتی ہے۔ انہاں کوں ہک مبارکباد ݙیندے سے، انعام ݙیندے سے۔ اسد بھائی، جا اڳلی دفعہ محنت کرنی ہے۔ ٹھیک ہے؟ کلیپنگ۔ Clapping, clapping. تو بھائی جان، کیا محسوس تساں فخر محسوس کریندے پئے؟ پچھلی واری تہاکوں آکھیا سے سٹرگل کرنی ہے تساں۔ تے بھائی جان ہوݨی ہن ٻہوں خوش۔ جی۔ بھائی جان، کیویں، تہاکوں کیا محسوس تھیندا پئے؟ خوشی ہے۔ خوشی محسوس تھیندی پئی ہے۔ تساں ٻہوں محنت کیتی ہے، واقعی اساں ݙیہدے پئے سے۔ تے بھائی جان ہوݨی وی ٻہوں ہن پئے خوش۔ تے انشاءاللہ آئندہ وی مقابلے کرویسوں، تہاکوں ݙکھیسوں ویڈیو۔ بھائی جان، ٻہوں افسوس ہے، تساں ہار ڳئے وے، تے انشاءاللہ نیکسٹ اساں محنت کریسوں۔ انشاءاللہ کریسوں محنت، تے ولا بھائی جان تساں جیت ویسو لازمی۔ تے ٹھیک ہے انشاءاللہ۔ تے بھائی جان پچھوں کیوں لڑائی تھی ڳئی؟ اوئے ہیلو، اوئے، او ہیلو، ہیلو۔ بھائی صاحب، میدان، میدان۔